بسم أبوان والدن منفس قدوسن حدا أملاك آمين. فرا منفس قدوس كلاي كفار. فرا منفس قدوس جنا فقري حاجوس سلام تعجستي لجسي حياونت إمنت لوهات نبع الخامجزائيو جلاتيا معرف حامشة وتريتران كلتن أبز حلفة بزعبة فقر زبرينا نيرنا لما عن تدمع حاجوس السلام من زبل كنرينا قال أي حاجوس بجزء رسو سناي نجر قا انت خونه جن نجزيا وزخونه حاجوس بهال نابز خفقت الماس خيادلو من جدي بزحيو أبزا أن نبرلا زلنا عالم بزحات نحاجوس بجنزب يدليو بزح جنزب بزح نايسنا أمورو فلتات قلوة هالكن كفسس نريئنا انت خونه جنا عالم مليسا نابز جدده جنكات نسقاين كتمرحينا نرئي بزحات سواتون نزي نايز عالم سقاي زخونه جزياو دستا زرخوا مسيلوهم زتقاملو منجدي نجزار رسوم نمطفاء زفتنو وحدات ايكونن اتفقري جنزبسي سور كله كفاتي يومو قاليوم نعقو ناتماطارو كاب امنت زنبلو ناب رؤسومون بزح سقاي امصو قداماي تيموثيوس ምዕራፍ 6:10 ኣማናዊ ዝኾነ ሓጎስ ወይ ድማ ደስታ ዝርከብ ግና ሓደ ሰብ ኣብ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ምድሓን ስርሑ ክምስረት ከሎ እዩ። ብጎይታ ኩሉ ሰዓት ተሓጎሱ ደጊመ ተሓጎሱ እብል ኣለኹ ፊልጵስዩስ ምዕራፍ 4:4 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትና ክነግስ ከሎ ወይ ናብ ህይወትና ከኣቱ ክንፈቅደሉ ከለና ንሱ ሓቀኛ ዝኾነ ብኹነታት ዘይፍተን ሓጎስ ሒዙ ይነግስ። እዚ ሓጎስ እዚ እግዚአብሔር ኣምላኽካ ምዃኑ እትሕጎሶ ዘላለማዊ ሓጎስ እዩ። ዓለም ንኽትርበሽ ከምኡውን ንኽትጭነቕ ኣማኒ ግና ብጎይታ ይሕጎስ። መጽሓፍ እውን ከምዚ ይብለና بحيل منفس قدوس أزيهم بتسفى من تختبتموس اتي ناي تسفى أملاح كله حاوسن سلام زبلة بإمنة يملاهم رومي معرف 10:10 نايز حاوس مسرتون منجون إجزابير مخانو مصحف قدوس ينقرنا فيليبسيس معرف 4:4 مزمور داويت معرف 16:11 يوحنس وانجيل معرف 20:10 منفس قدوس ازفرة ازي ابي وتو يفريلو ازفرة ابي وتنا كبزح كله دما نتي اب قدمينا زصبينا زلو بغويتا يسوع كريستوس تدالونا حياو تسفانا معدنا خنقواعز تعجستو يبزحلنا منجستي أملاخسي بمنفس قدوس صدقن حاغوسن سلامن إيامبر ببلعن مستن أيكونتن مو نتي سنايكم أي تزرفو رومي معرف 14 كاب 16-17 نسخاتكم ون ببزح جنكي بناي منفس قدوس حاغوس نتقال بمقبالكم سعبتنان سعبت قويتانان كونكم قداماي تسالونقي معرف 1:6 أنا جنا بإግዚአብሔር باه كبل بأملاخ مدحاني علل كبل إيه انباقوب 3:18 أماني كاب إግዚአብሔር ዝኾነሉ ነገር ዘይኮነ ክሕጎስ ዘለዎ ببعلو بإግዚአብሔር ክሕጎስ ኣለዎ شعو حاغوسو أي غيرن حاغوسو أي ودان زلالماو حاغوس يلو سالساي سلام أو كل معازنات عالمنا بقلي يكون بحوار ببيتسب يكون بهاجر بقدام الناس زدله سلام إيو انتو خونه جنا زي سلام زي فتصوم زخونه سلام بزي مخانو أبزان نبر العالم انت رئينا ون بزح ناي سلام سند كنفرم بزح ناي سلام سممع فتصوم سلام كمتسقن أي كالن مصحف قدوس بزعب عالمنا سلام ناي مسانا قداي قويتا يسوس كروسوس أبزي مدر بسقا أبستقلصقلو زمن مس داغماي ممصو بمتحات ات مقنيات أماتيوس وانجيل معرف 24 بقلصي تصحيف نرخبو
ስለዚ ሓቀኛ ሰላም ዝርከብ ኣማራጺ ብዘይብሉ ብሓደ መንገዲ ጥራይ እዩ። ንሱ ኸኣ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ብምእማን ካብኡ ጥራይ ዝርከብ ሰላም እዩ። ቅዱስ ቃል እውን ነዚ ከብርሀልና እንከሎ ከምዚ ይብለና፣ ንሱ ነዞም ክልተስ ሓደ ዝገበረ ነቲ ኣብ መንጎ ዝነበረ ከልካሊ ቀጽሪ እውን ዘፍረሰ ሰላምና ይሁሞ። ኤፌሶን 2:14 ሰላም ኣሓድገልኩም ሰላመይ እውን እህበኩም ኣለኹ። እቲ ኣነ ዝህበኩም ዘለኹስ ከምቲ ዓለም እትህቦ ኣይኮነን። ልብኹም ኣይሸበር ኣይሰንብድ። ዮሃንስ ወንጌል ምዕራፍ 14:22-27 ይቅርታ። ስለዚ እዚ ብጎይታ ዝተረኸበ ፍጹም ሰላም ብመንገዲ መንፈስ ቅዱስ ኣብ ህይወት ኣመንቲ ፍረ ከፍሪ ኣለዎ። እዚ ፍረ ኣብ ህይወትና ምስ ዝፈሪ 3 ዓበይቲ ነገራት ንምፍጻም መንፈስ ቅዱስ ዓቕሚ ይህበና። ቀዳማይ ብእግዚአብሔር ሓሳብናን ልብናን ሰላም ከም ዘለዎ ክንርዳእ ንኽእል። እቲ ካብ ኩሉ ኣእምሮ ዝበልጥ ሰላም ኣምላኽ ድማ ንልብኹምን ሓሳብኩምን ብክርስቶስ ኢየሱስ ክሕልዎ እዩ። ፊልጵስዩስ ምዕራፍ 4:7 ካልኣይ ኣብ ምድራዊ ነገር ዘይተመስረተ ደስ ዝብል ህይወት ምንባር የኽእለና። እቲ ሳልሳይ ንኻልኦት ምስክር ንኸውን ማለት ካልኦት ሰላምና ሪኦም ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንኽመፁ ሓደ መንገዲ ይኾነና። ኣብ መወዳእታ ሓደ ሰብ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ድሕነት ድሕሪ ምርካቡ ፍረ ምፍራይ ኣብ ህይወቱ እናተረኣዩ ክኸዱ ዘለዎም ዓበይትን ግዴታን ዝኾኑ ነገራት እዮም። ሓደ ክርስቲያን እዚ ፍረዚ ኣብ ህይወቱ እናፈረየ ኣብ ዝኸደሉ ግዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምምሳልን ከምኡውን ምስ ካልኦት ክርስቲያናት ኣሕዋቱ ዝህልዎ ርክብ ዝተባረኸ ጥዑይ ርክብ ይኸውን። ስለዚ ኣብ ዝሓለፈ ዝረኣናዮም ፍረታት ፍቕሪ፣ ሓጎስ፣ ሰላም ዝበሃሉ ፍረ መንፈስ ሓንሳብ ተራእዮም ዝጠፍኡ ዘይኮኑ ሓደ ኣማኒ ብህይወት ክሳዕ ዘሎ ሙሉእ ዘመኑ ከፍርዮምን ክነብሮምን ከም ዘለዎ ክዝንጋዕ ዘይብሉ ሓቂ እዩ። ኢየሱስ ክርስቶስ ንሱ ትማልን ሎምን ንዘለኣለም ንሱ ዘይልወጥ ሓቀኛ ኣምላኽ እዩ። ዕብራውያን ምዕራፍ 13:8 ኣሜን ወስብሐት ለእግዚአብሔር። ሳልሳይ ክፋል ይቕጽል።